أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو لام زبر بل فاتا دبر فت والفتح بشح والفتح. واو لام زبر بل عين قاد دبر عصق والعصق غادري والعصقري. ميم زير مي نون لام زبر نل مين ميم عين بيش موع من المعصي من المعصي. را کھڑی زبر را تا دیتی من المعصرات. ميم زبر ما عين لام زبر عل مع عين سين بيش عس مع العس. را ذري مع العسر. ميم لام زبر مل قاف ألف زبر قا ملقا. را ذري ملقاري عين زبر ع ملقارعة. تا پیشتو ملقارعة. آگے وقف ملقارعة. واو زبر با حمزہ زیر ای وا ای ذال لام زبر ذل وا ای ذل. میم واو زبر موف حمزہ الٹا پیش او مو او. دال زبر دا مو او دا. تا پیش تو مو او داتو وا ای ذل مو او داتو. یا نون زبر ین غا پیش غو ینظو. را لام پیش رل ینظرل. میم را زبر مر حمزہ پیش او ینظر المرء. کاف لام زبر کل فا زبر فا کل فا. را لف زبر را کل فرا. شین لام زیر شل کل فراشل. میم با زبر مب سا واو پیسو مبسو. سا زیر سی مبسوسی كالفراش المبثوث. کاف لام زبر کل عین ہا زیر عہ کل عہ. نون لام زیر نل کل عہ نل. میم نون زبر من فا واو پیش فو من فو. شین زیر شی من فوشی کل عہن المنفوشی. آگے وقف کل عہن المنفوش. والفتح والعصر من المعصرات مع العسر ما القارعة وإذا الموءودة ينظر المرء كالفراش المبثوث كالعهن المنفوش.